کیݙی سوہݨی خوشبو ہے۔ کیا ایہو ہے میرا سرپرائز؟ اساں اندر کیویں ونڄسوں؟ کیا ایندے اندر ونڄݨ دا کوئی خاص راستہ ہے، مونٹی؟ سنو، ذرا ایݙے تے آ۔ ہک ڳالھ تاں سݨ مونٹی، شاید ایں کھاݨے دا ذائقہ چنڳا ہووے، پر میرا نہیں خیال میں کھا سڳساں، کیونکہ ایہ کوڑا ہے۔ ایں جاہ تے شہر دا سب توں بہترین کوڑا ہوندے۔ ہݨ آ ونڄ میرے یار۔ اوئے، ایہ کیا؟ ایہ کیا تھیا یار؟ لڳدا ہے میرے پیر کوں چگم لڳ ڳئی۔ ہݨ کیا کریساں میں؟ او، ایہ کیا ہے؟ ایہ تے بھنا گوشت ہے۔ میکوں لڳدا ہے اتھاں ٻیا وی ٻہوں کجھ ہے۔ اتنیاں مزیدار شیواں۔ آؤ۔ میکوں تے کجھ ٻیا کھاوݨے۔ میں تلے ویندا پیاں۔ یعنی ایندے تلے وی کجھ ہے؟ ہفتے دے آخری ݙینہاں اچ اتھاں ست تہواں بݨ ویندیاں ہن۔ اے نواں ٻلا کتھوں آ ڳئے؟ اے کوݨ ہن؟ کوئی پالتو ٻلا لڳدا ہے، شاید ساݙی روٹی چراوݨ آیا ہے۔ کیا حال ہن تہاݙے؟ کجھ کھاوݨ واسطے ݙیواں تہاکوں؟ پر میکوں اے کیوں لڳدا پیا ہے کہ توں پالتو ٻلی ہیں؟ تساں اے سمجھو کہ میݙی دعوت کیتی ہے تے میں تہاݙا مہمان ہاں ایں ویلے۔ میکوں تلوں آنڈے وی لبھن۔ ہیں؟ اوہ، کیا حال ہن کالیا؟ توں سݨا جیرا۔ کالیا تے جیرا، اے ݙوہائیں ناں تے بدمعاشاں آلے ہن۔ کیا حال ہن بھائی جان تہاݙے؟ اوے مونٹیا، ایندا مطلب ہے توں اینکوں پہلے توں ڄاݨدا ہیں؟ او ہاں، اے ٻلا میݙا یار ہے۔ پر میکوں اے کیوں لڳدا پیا ہے کہ پالتو ٻلی ہے؟ کیونکہ ایندے ڳلے اچ گھنٹی وی ہے۔ تے ذرا ایندی شکل تے ݙیکھو، اے ساݙے کولوں زیادہ سوہݨا تے موٹا وی ݙکھدے۔ اے ڳالھ کائنی، تے نہ ہی میکوں کݙہیں ایویں محسوس تھیا ہے۔ تہاکوں اے سب ایں واسطے لڳا کہ میں ذرا سوہݨا تے موٹا تازہ ہاں۔ ہݨ توں اتنی آسانی نال نہیں ونڄ سڳدا۔ میں تہاݙا مہمان ہاں، میکوں ونڄݨ ݙیو پلیز۔ او جیریا، اے تے ٻہوں ڈرپوک ٻلی ہے۔